جنگي شاهي مان اوهان کي خبر ڏيندا هلون محمد شفيق جوکيو جي رپورٽ مطابق ڳوٺ درس غلام علي تي اين اي 225 جي اميدوار Khan Sahib Sadiq Ali Memon ۽ P S A 75 جي اميدوار سيد رياض حسين شاهه لاڙڪاڻي لال جي گادي نشين درس غلام علي درس جاويد گل درس زبير درس صالح هڪ بهترين آجياڻو ڏنو ۽ اجرڪن جا تحفا ڏنا ويا. جنهن ۾ ضلعي ٺٽي جو جنرل سيڪريٽري امتياز قريشي، سيد امتياز شاهه شيرازي، سيد مهتاب شاهه شيرازي، سيد محمود عالم شاهه بخاري، سيد تنوير شاهه شيرازي، سيد افتخار علي شاهه شيرازي، علي محمد جوکيو، حاجي علي حسن جوکيو، محمد رفيق ميمڻ سومرو، يو سي ڪوهستان ست ڀاڱي چار جو حسن علي جوکيو، ڪامريڊ شفيق جوکيو، محمد وريل جوکيو سميت ٻين مهمانن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. حاجي منور هلايو صاحب، الله ڏنو ڀڳت صاحب، سپاف ضلعي ٺٽي جو صدر امداد سرڪي صاحب ۽ هن يونين ڪائونسل گجو، جنگشاهي، ڪوستان، ڪلري جي. ٿوري جڳهه ڏجو سائين وارن پٺيان.